بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ اگر ساݙے چینل تے نویں آئے ہو تاں اینکوں سبسکرائب چا کرو، نال ہک گھنٹی دا بٹن کھڑا ہوسی، اونکوں پریس چا کریسو تاکہ میں کوئی ویڈیو ݙیواں تاں تساں کنے نوٹیفکیشن مل ویندا رہے۔ جیویں تہاکوں میں پنج ݙیہاڑے پہلے ݙسیا ہا کہ ساݙا بجلی دا ٹرانسفارمر چور چا ڳن۔ او بیسیکلی لہا کے تلے سٹیندن، ولا وچوں چیزاں کڈھ کے اونکوں چا ویندن، یعنی ختم۔ اڄ واپڈا آلیاں کنے لنگھ ڳیوں سئیں، ایندے اتے کیا حکم ہے ایندے بارے۔ اسیں تہاکوں رپورٹ بݨا ݙیندوں، چا کریں تھاݨے ونڄو، ایف I R کروا تے آن ݙیو، پچھے ݙیہدے انہاں کوں۔ ہݨ میں آکھیا سئیں اڳے تاں تہاݙا محکمے دا آدمی چا کے ویندا ہا، ایف I R بݨا ݙیندے ہن۔ ہݨ منشی مطلب 1500 اگر گھنے ایف I R کٹݨ دا تاں اوہی بندے آپ ویندے ہن۔ اوں کنے جان چھڑوا سٹیندے۔ ولا ݙیکھو کیا بݨدے۔ تے میں ایویں پچھے میں ݙر ݙر کریں سی، چوکھے ݙیہاڑے، ہاں، مہینہ کھن لڳ ویسی۔ یعنی اے پیش گوئی تھی چکی ہے کہ اساں مہینہ بجلی دے بغیر رہݨا ہے۔ پیارا پاکستان جو تھیا سی۔ ساݙے لوگ بنیادی طور تے بنیادی سہولتاں جیویں رستے دے اتے سولنگ لواوݨ، انہیں چیزیں دی بڑی ڈیمانڈ کریندن۔ لیکن بے رحمی اے جتلا کہ کھالا سٹیا ڳئے انہاں نال، تے اوندا اے نتیجہ تھئے کہ سلھاں ڈھہݨ شروع تھی ڳن۔ ہݨ زمیندار چھوٹے چھوٹے گندے گندے جوفے کریندے۔ اگر اے انہاں نال سلھیں دے سپورٹ ہوندی مٹی دی، تے اے سلھیں نہ ڈھاندیاں۔ سلھیں ڈھاہݨ پئے ڳن۔ ولا اے جیڑھے ویلے ختم تھی ویسی سولنگ، ولا اساں سیاسی نمائندیاں تے چڑھ ویسوں کہ حکومت اے ݙیہدے پیو، اے مٹی نہ ہووݨ دی وجہ ہے، ساری سلھاں کھنڈیاں پئن۔ تے حکومت ولا فنڈز ݙیوے، ولا انہیں کوں ساݙے رستے دے اتے لاوے۔ اگر انہیں کوں اے آکھیا ونڄے کہ شریف آدمی ہو، تہاݙا اے کھال جیویں گزردا پیا ہا، تھوڑا جیہاں اینکوں وقفہ ݙے سٹو ہا، تے اے سلھاں ڈھاون نہ ہا۔ اے ݙیہدے پیو کتنا قریب کھال آن ݙتا ڳئے۔ ہݨ کھالا قریب آوݨ دے نال اے مٹی دا ݙیہدے پیو کٹاؤ تھیندا پئے۔ اے سلھاں آرام دے نال ڈھاہݨ شروع تھی ویسن تے رستہ برباد تھی ویسی۔ بیسیکلی ساݙے دماغ وچ اے ہے کہ اساں اے سولنگ حکومت بݨائی، حکومت دا پیسہ لڳا ہا۔ جے کوئی ایویں ساݙے صحن دے سلھیں کوں کوئی مسئلہ ہویا، کوئی خدشہ ہویا، تے اساں ہر قیمت دے اتے اونکوں ٹھیک کروں ہا، کوشش کروں ہا۔ اے ہک رستہ ہے، اے وڳڑدا پئے، خراب تھیندا پئے، ولا حکومت بݨا ݙیسی۔ ہݨ میݙا اے عوام الناس کنے سوال ہے کہ کیا جیڑھا حکومت پیسے لیندی ہے، چیزاں بݨیندی ہے ساݙی سہولت واسطے، او ساݙے پیسے نال نہیں بݨدیاں؟ تے ولا وی لیسی تے ساݙا پیسہ ہوسی، اوہو لڳسی ایندے اتے۔ لہذا اساکوں اپݨی چیزیں دی آپ حفاظت کرݨی چاہیدی ہے۔ تے آؤ ہݨ ڄلدے ہیں، ساݙے نال ڄلو غازی چوک۔ اے مین انڈس روڈ ہے، ایندے توں تھیندے ہوئے اساں غازی چوک توں گھن کے ڄلدے پیوں۔ ہک 4 شعبان دے سلسلے دے وچ ولادت مولا غازی عباس علمدار رضی اللہ تعالیٰ عنہ دے سلسلے دے وچ جشن ہے۔ ایندے وچ نعت خوان حضرات وی ہن، شعراء کرام وی ہن ساݙے وسیب دے، جیویں مصطفیٰ خادم صاحب تھی ڳئے، عزیز شاہد صاحب تھی ڳئے۔ او اپݨا منظوم ہدیہ عقیدت پیش کریسن۔ تے اساں کہ تہاکوں وی ݙکھا گھنوں، اے چراغاں تساں ݙیہدے پیو، ایں سلسلے دے انتظامات تھیندے پئن۔ ایں پروگرام دی خاص ڳالھ ہے، نعت خوان جیڑھے دف دے اتے اپݨا کلام سݨویندے رہندن، تنویر بھٹہ صاحب، میں اونکوں خاص طور دے اتے دل کنے پسند کرنا۔ آئے ہیں انہیں کوں ݙیکھݨ، باقی شعراء کرام دا وی ایہو ہوسی۔ اللہ اے انتظام کرݨ والے کوں ایندا صلہ ݙیوے، اوندے لنگر کوں اپݨی بارگاہ اچ قبول کرے تے ساݙا ٹر ونڄݨ وی قبول کرے۔ آؤ، ایں بابرکت پروگرام دیاں جھلکیاں تہاکوں ݙکھلیندے ہیں۔ ساکوں اجازت ݙیو، تساں ایندیاں جھلکیاں ݙیکھ گھنو۔ اللہ حافظ۔ اساں سارے کوں کہیں دا محتاج نہ کرے۔ او بدر شاہ صاحب دعا کرو۔ نہ ہو کے ݙٹھے کر، نہ ہکلاں ݙٹھا کر۔ علی والے دا بخت توکلاں ݙٹھا کر۔ جݙاں ذکر مولا دا آنا لباں تے۔ مولا میرا بھی گھر ہووے، اتے علماں دی چھاں ہووے۔ مولا میرا بھی گھر ہووے، اتے علماں دی چھاں ہووے۔ علی ہے راز دا، نبی دی ذات دا، علی ہے راز دا۔ علی ہے راز دا، علی ہے راز دا، نبی دی ذات دا، علی دی راز دا، امام حسین دی، خدیجہ آمنہ تے امام آسیہ، خدیجہ آمنہ تے امام آسیہ، انہاں دی پیشوا۔ ساریاں دی ڳل بݨاندا اللہ اے۔ وڳڑے سارے کم بݨاندا اللہ اے۔ ساریاں دی ڳل بݨاندا اللہ اے۔ زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ اذان وچ، نماز وچ، سجود وچ حسین۔ تاریخ وچ، حدیث وچ، قرآن وچ حسین۔ مخالفت کرے جیڑھا، مخالفت کرے جیڑھا، یزید دی اولاد۔ حسین زندہ۔